Coucou les filles, j'espère que vous allez bien. Salam alaikum mes sœurs et mes frères. Aujourd'hui on se retrouve dans une nouvelle vidéo, mais cette fois-ci on sort un peu de la cuisine. Donc, مرحبا بكم معايا اليوم إن شاء الله تكونوا كامل بخير. Des astuces beauté, on a toutes. Mais sommes-nous bien sûrs qu'elles sont efficaces? On essaye de se remettre grâce à ma chaîne Simple et Beau, qui est faite spécialement pour les besoins de la femme, la beauté et surtout la beauté naturelle de la femme. On vous propose chaque fois des astuces de beauté, des recettes et pourquoi pas des conseils pour vous aider. قناتي اللي عملتها خصيصا للمرأة احتياجات المرأة. في كل مرة راح نقدم لكم وصفات للجمال الطبيعي، أيضا نصائح اللي تهمكم وتكون لمصلحتكم. Donc, je tiens aussi à adresser un message pour toute femme, fonctionnaire, femme de foyer. Vous devez vraiment consacrer le temps pour prendre soin de vous-même. أناشد كل مرأة من قناتي لازم يكون عندك وقت ولا تخصي وقت ولو بسيط للاعتناء بنفسك وخاصة بالجمال نتاعك. Pour aujourd'hui, je vous propose 2 recettes, un gommage naturel bien sûr, plus un masque aussi à base d'ingrédients naturels. Donc, راح نقترح عليكم اليوم مقشر طبيعي زائد قناع بمكونات طبيعية. بالنسبة للمقشر نحتاج ملعقة صغيرة من العسل الطبيعي، نأكد لازم يكون طبيعي، زائد بضع قطرات ليمون. هنا الليمون عنده فوائد كثيرة، منها فيتامين سي اللي يساعد في تفتيح البشرة. عندنا مكون آخر اللي هو السكر، ملعقتين من السكر اللي رايح يساعدنا في تقشير الجلد والخلايا الميتة. فهنا عندي تقريبا ملعقتين من السكر. فوالا نضيف لهم عصير الليمون حوالي ملعقة صغيرة. المكون الثالث أو بيان الرابع اللي هو زيت اللوز المر. زيت اللوز المر مهم جدا في هذا المقشر، الدور تاعو يغذي البشرة أو بشرة الوجه. فوالا هذه هي لابواط تاع زيت اللوز اللي نستعمله أنا. هذه هي لابواط، إن شاء الله تكون تبان لكم. نديرو حوالي ملعقتين من زيت اللوز المر ونخلط جيدا. Donc, pour les ingrédients de notre gommage, une cuillère à café de miel pur, une cuillère à café de jus de citron, 2 cuillères à café de sucre et 2 cuillères à café d'huile d'amande amère. Le jus de citron, c'est pour éclaircir la peau et le teint surtout. Et le rôle d'huile d'amande amère, c'est pour hydrater notre peau. Voilà, on mélange très bien les ingrédients pour obtenir notre gommage
donc qui sert à éliminer les cellules mortes et hydrater notre peau et bien sûr éclaircir notre teint. هذا المقشر رايح يعطينا تفتيح للبشرة ويقشر لنا الجلد الميت. فوالا خلوه بجانب دو كوتي ونروحوا للقناع اللي هو بمكون الطين الأبيض. رايح يعجبكم بالبزاف إن شاء الله. Maintenant, qu'on a une peau parfaitement nettoyée, on passe à la préparation de notre masque qui est à base d'argile blanc et la levure boulangère. بعد ما نقينا البشرة تاعنا من بهذاك المقشر الطبيعي نروحوا للقناع اللي هو بمكون الطين الأبيض زائد خميرة الخبز. إذن المقادير هما ملعقة خميرة خبز ندوبها في 3 ملاعق ماء، نزيدوا لها بضع قطرات من زيت اللوز المر أيضا اللي رايح يساعد في الترطيب، لأنه عندنا مكونان اللي هما خميرة الخبز مع الطين الأبيض ينشفونا شوية لابو. دونك pour bien équilibrer هذاك لو ماسك نزيدوا لهم بضع قطرات اللوز. فوالا خلطوا جيدا المقادير، نزيدوا هذاك زيت اللوز المر بضع قطرات. Donc les ingrédients de notre masque, c'est une cuillère à café de levure boulangère ou bien levure de bière. On va la délayer avec 3 cuillères d'eau tiède bien sûr, et quelques gouttes de l'huile d'amande amère. On ajoute l'argile blanc progressivement jusqu'à obtention un liquide. Voilà, خلطوا جيدا المكونات حتى نتحصل على خليط يكون شوية جاري. فوالا كما راكم تلاحظوا هنا لو ميلونج ولا الخليط راه جاري باش يساعدنا على التطبيق ou bien pour l'application du masque. Voilà, on mélange très très bien. Voilà. Donc, maintenant, نشوفوا كيفية تطبيق المقشر زائد القناع. بالنسبة للمقشر معلومة لازم تكون تدوها بعين الاعتبار، اللي هي لازم البشرة تكون مسامات تاعها مفتوحة باش تمتص جيدا الفيتامينات ولا الفوائد اللي تكون في المقشر. إذن ننصحكم استخدام حمام بخار أو ماء الورد. C'est un tonifiant pour peau. نستعملوه بهداك القطن الدائري لي كوتون ديسك، نفوتو كامل على الوجه تاعنا très très bien. ou bien نديرو l'étape لا très importante اللي هي نديرو وجهنا في لا فابور ولا على البخار، نحكمو اون كاسرول دو نديرو فيها ماء حامي سخون، نديرو له شويه نعناع المونت مع شويه غوماران اكليل الجبل. هادو مكونان يفتحوا ايضا البشره، يحلولنا المسامات باش لابو تاعنا تمتص جيدا فوائد المقشر. Donc cette méthode est très efficace pour que notre peau puisse bien absorber les ingrédients et les bienfaits de notre gommage.
Donc l'application de notre gommage, c'est avec des mouvements circulaires. Voilà, des mouvements circulaires. Et on frotte très très bien les cellules mortes. On frotte très très bien les cellules mortes. يعني نديروا حركات دائرية للمقشر الطبيعي، وأيضا نحاولوا نقشروا هذاك الجلد ولا الخلايا الميتة. نخلوه حوالي 3 دقائق حتى ل4 دقائق. Donc laissez agir pendant 3 minutes حتى 4 minutes. أنا نستعمل هاد ليبونج، شريتها، elle est vraiment bonne، مليحة بالبزاف. نديرها في لو تياد ونمسح بها شاك اتيليزاسيون دو غوماج ولا تاع ماسك. يعني بعد ما ندير المقشر الطبيعي نمسح بهذيك ليبونج تكون مشمخه بالماء، نمسح بها تري بيان، مليحه بالبزاف. دونك نمروا للقناع ولا طريقه استخدام القناع. اذا نمروا لتطبيق القناع اللي هو بمكون الطين الابيض للوجه. نخلوه واحد 30 حتى 40 دقيقة باش البشرة تمتص جيدا هذاك الطين وهذيك الخميرة. Donc l'application de notre masque, on laisse agir pendant 30 jusqu'aux 40 minutes pour que notre peau puisse bien absorber les ingrédients du masque et surtout l'argile blanc. Donc بعد ما نكملو لازم نرطبو، نروحو لمرحلة الترطيب. لازم نرطبو الوجه. Donc place à la phase d'hydratation, une étape incontournable pour bien hydrater la peau après le nettoyage. Donc moi personnellement j'utilise la Nivea Soft. Elle est efficace pour une bonne hydratation. أنا نستعمل Nivea Soft، يعني ماهيش غالية وتمدلنا ترطيب رائع للوجه. دونك ان شاء الله يكونوا عجبوكم لي زاستيس تاع اليوم. المقشر زائد القناع يعني قمة ويمدوا نتائج تلاحظوها من اول استعمال. دونك n'hésitez pas à les appliquer ou bien à les faire. Ça donne un résultat miraculeux. ولازم نقولكم un point très important، ماشي من اول استعمال نكرهه، لازم المداومة باش نتحصلوا على نتائج اللي نكونوا راضيين عليها ان شاء الله. وانا اي حاجة قبل ما نمدها لكم نكون ديجا مجربتها في روحي. دونك ان شاء الله تكون عجبتكم لا فيديو دوجوردي. ديروا لي لايك الى عجبتكم، abonnez-vous et partagez surtout. ان شاء الله نتلاقاو في فيديو واحد اخرى. باي باي، à très bientôt. Bisous.